رسالة إلى فخامة الشعب الجزائري، إلى كل واحد ما زال دم الشهداء في عروقه يجري. البلاد راهي مخطوفة وراهي ليكم تنادي، ما تخليهمش يفرقوا بيناتنا بحكاية بكري. هذا قبايلي وهذا عربي وهذا شاوي وهذا نايلي وهذا مزابي وهذا ترقي. أنا زوالي وانت زوالي، انا وياك اللي ساكنين في غاشي، وانا وياك اللي نسطاليو في ال marché، انا وياك اللي نطبعو في ال guichet، وانا وياك اللي نخدمو في ال chantier، وانا وياك اللي نخمو في بوطي. ديري يدك في يدي، هذه بلادك وبلادي. اليوم الشعب كامل خرج لبرا ينادي. الشعب اللي راح في الشارع اليوم هو اللي ماتوا خاوته في البحر، وهو اللي ماتوا خاوته في 90 وتخطفوا غدر، وهو اللي خاوته مساكن راهم باصيين مظلومين في الحباس ونفذلهم الصبر، وهو اللي جارهم مسكين اذا تعشى والله بالك ما يفطر. صح الشعب راه معمر، صح الشعب راه مدمر، ولكن قرر ان يطردكم باحسن سلم وتحضر. العدو كان ينتظر بانها ستنفجر، وجرى عكس ذلك والكل كان منبهر. رفعنا السلم سلاحا وعقدنا العزم أن ننتصر. طمأنا فلسطين وأزعجنا أمريكا وروسيا، لأننا لن ننسى أيام 90، وأخذنا العبرة من إخواننا في العراق وسوريا. بدأت سلمية وستنتهي سلمية، لأنها لم تخرجنا ثورة جوعية. نكذا تقفيلي ولا ذنك ولا ينطر يا سرتو ما تسلق نعيمة صالحي في اللي نتهضر إذا قاك منصب إلا قتلنا غنصبر ثمور ثلاثة ثروي أروان سكساس قصار أنخمم فوس النفوس ولا شيء نخسر كي تلاقي ملعود محال لا يتخسر. راني عليكم في صوت نهضر قبل ما.